أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم برادران تریکوت بندہ اے ناچیز خادم آستانہ عالیہ چورہ شریف درجہ بے درجہ تمام بزرگوں عزیزہ عزیزوں جہاں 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 تک میری آواز جاتی ہے جہاں جہاں تک وہاں وہاں تک سب کے خدمت میں سلام عرض کرتا ہوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال دیر ہو بھی جائے دیتا ہے مصیب و ٹال دیر ہو بھی جائے دیتا ہے مصیب و ٹال نہ چنی جی نہ چگے جی نہ کالے جی نہ بگے جی نہ چنی جی نہ چگے جی نہ کالے جی نہ بگے جی پیر پنجر سن گل کیتی 15 اکتوبر 2021 تو اگے دی کیا بات واہ واہ لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال دیر ہو بھی جائے دیتا ہے مصیب و ٹال آکھو کے کھانا راج نہیں ہوندا ننگا پنڈا کاج نہیں ہوندا ایلی دا منکر کعبے جاوے پھیرا تا ہوندا پر آج نہیں ہوندا پھیرا ہوندا آج نہیں ہوندا ایلی دا منکر نو اتھے جان ہی کوئی نہیں دیندا نا نا کعبۃ اللہ تے ایک سلیٹ لگی دی سلیٹ مولا علی دے دور دی ہاں کعبۃ اللہ دی او اتے کر کے سامنے بالکل بازے بلند سلیٹ لکھی دی اور سب لکھیا دا مشرق کا داخلہ بند ہاں مشرق اتھے داخل نہیں ہو سکتا اور ایک گل تانوں اور بھی دساں مشرق بہت سارے اتھے جا کے آنا ہے خدا تے اللہ دے کار تے جا کے بام اتے اللہ تعالیٰ سنے کیمرہ بھی لایا دا جڑا قیامت والے دیہڑے مومن نے مومن ہونے کی گواہی دسی مشرق نے مشرق ہونے کی گواہی دسی کیمرہ بھی لگیا دا اس کیمرے دا نام ہے اجرے افسد ہاں وہ کسی پوچھیا نہیں روزے محشر ہے روزے محشر نبی علیہ الصلوۃ والسلام سن اپنے کسی امتی نو اپنے قریب لا لیا کہنے کہ شبیر صاحب ہو پنجر صاحب ذرا اگے آؤ اگے آؤ اگے آؤ بسم اللہ برکت ہوئے اگے آؤ آئے ہجرے افسوس بار بار تساں چومیا بار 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 تسی گئے ہو تو ہجرے افسوس تساں چومیا ہیں کیوں چومیا آقا تساں چومیا سا تو میں بھی چومیا اور میں تو ایک دفعہ چومیا تساں تو بار بار چومیا آقا اساں تساں دی سنت سمجھ کے ہیں اساں چومیا میں حسین نو بار بار چومیا ہیں حسین نو تسی بار بار نہیں چومنے اتھے کے جواب دسو ہاں جڑی جنت گی نا جنت جو مرضی ہے کوئی آخے ہاں جنت جڑی گی ایلی دے پتران کولے ہاں ایلی دے پتران دی جنت دی اے جنت دی جڑی پرچی گی انہیں جتی دی اگلی نوک تے تری دی ہاں جڑے پنجتن پاک نال مولا حسن مولا حسین نال مولا علی نال اما فاطمہ نال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال یا اللہ جس نے اس نام کو محبت سے شیئر کیا تجھے اپنی رحمت کا واسطہ ہے کہ اس کے تمام دکھ دور فرما دے آمین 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 ثم آمین اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا نام لے کے شیئر کرو اللہ دیکھو کتنی برکتاں اور رحمتیں آ رہی ہیں اللہ دیو بدیو غزبہ ہند نے جس نے ٹوپی میرے سر تے لگی دی ہے غزبہ ہند ساڈے سر تے کھلوتا دا سر تے کھلوتا دا اوپر چل پردیس ہمارا اے ساڈا ہے بغیر دلیل تو بغیر نقشے تو بغیر پرچی تو بغیر رشتی تو بغیر نقشے تو یہ ہمارا ہے ہمارا ہے ہمارا ہے یہ چین بھارت سے قبضہ چھڑانے کا اعلان ہاں اوپر جل پردیش اور تبت اندر بہت بڑی جنگ دی تیاریاں ہو رہی ہیں بہت بڑی جنگ دیا غزبہ ہند بھارت اندر بڑے جی دیش کے اندر پاوے چاڑیاں نا بے دیش کے اندر ککرے پاوے چاڑیاں ہیں پاوے چاڑ کے تلے ذرا تیز ہی چولہا کھول دیو ہیں ککرے ہیں پھر ککر انجنا سیٹی بجتی نال سی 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 سیٹی بھی نال چلتی ہاں
ਉਹ ਕੁੱਕਰ ਜਿਸਲੇ ਜੋਸ਼ ਹੀ ਜਾਂਦਾ, ਜਿਸਲੇ ਜੋਸ਼ ਹੀ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ, ਉਸੀ ਪਾਣੀ ਹੁੰਦਾ ਨਾ ਕੋਈ, ਨਾ ਢੱਕਣਾ ਹੈ, ਹਰ ਚੀਜ਼ ਚਾਹ ਕੇ ਫੜਾ ਕੇ ਪਰੇ ਮਾਰਦਾ। ਇਹ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਤੁਹਾਡੇ ਸਿਰ 'ਤੇ ਖਲੋਤਾ ਦਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਉਹ ਬੰਦੇ ਹੋ। ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਵੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਰਸੀ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਸੀ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਜਾਨ ਨਿਕਲ ਸੀ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵਫਾਤ ਪਾ ਸੀ, ਉਹ ਅਫਜ਼ਲ ਸ਼ਹੀਦ ਹੋ ਸੀ। ਅਫਜ਼ਲ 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 ਸ਼ਹੀਦ ਹੋ ਸੀ, ਬਹੁਤ ਹੀ ਅਫਜ਼ਲ ਸ਼ਹੀਦ ਹੋ ਸੀ। ਔਰ ਅਫਜ਼ਲ ਸ਼ਹੀਦ ਕਲਾਸੀ ਬਹੁਤ ਸਾਰੇ ਮੁਲਕ, ਤੁਰਕੀ ਵਿੱਚ, ਤੁਰਕੀ ਵਿੱਚ, ਸਾਊਦੀ ਅਰਬ ਵਿੱਚ, ਇਸਰਾਈਲ ਵਿੱਚ, ਈਰਾਨ ਵਿੱਚ, ਸ਼ਾਮ ਵਿੱਚ, ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਵਿੱਚ, ਅਮੈਰੀਕਾ ਵਿੱਚ, ਰੂਸ ਵਿੱਚ, ਜਗ੍ਹਾ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਚੱਪੇ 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 'ਤੇ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਅੰਦਰ ਮਾਲ ਵੀ ਖਰਚ ਕੀਤੇ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਨ, ਔਰ ਜਾਨ ਵੀ ਦੇਣੇ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਨ। ਹਾਂ, ਉਹ ਕਿਸੇ ਵੇਲੇ ਵੀ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਦਾ ਐਲਾਨ ਹੋ ਜਾ ਸੀ। ਹਾਂ, ਇਹ ਜਿਹੜੀ 2022 ਹੈ, 2022 ਅੱਲਾ ਖੈਰ ਖਰੀਅਤ ਨਾਲ ਹੈ, ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਫਜ਼ਲੇ ਤਾਲਾ। ਹਾਂ, 2022 ਵਿੱਚ ਹੈ ਕਈ ਅਹਿਮ ਸ਼ਖਸੀਅਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਲਾਪਤਾ ਹੈਗੀਆਂ। ਹਾਂ, 2022 ਵਿੱਚ ਇਹ ਸਾਹਮਣੇ ਆਉਣੇ ਵਾਲੀ, ਇਹ ਜਿਹੜੀ 2022 ਦੀ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ 3 ਮਹੀਨੇ ਹੈਗੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਗੁੰਮਸ਼ੁਦਾ ਲੋਕ ਜਿਹੜੇ ਉਹ ਸਾਹਮਣੇ ਆ ਰਹੇ ਸਨ, ਹੈਂ, ਆਪਣੇ ਮਹਾਜ 'ਤੇ ਆ ਰਹੇ ਸਨ, ਹੈਂ, ਔਰ ਆਪਣੇ ਮਹਾਜ ਨੂੰ ਗਰਮ ਵੀ ਕਰ ਸਨ, ਔਰ ਉਸ ਵਾਸਤੇ ਉਹ ਤਿਆਰੀ ਕਰ ਚੁੱਕੇ ਨੇ। ਹਾਂ, ਇਹ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਸਾਡੇ ਸਿਰ 'ਤੇ ਖਲੋ, ਔਰ ਆਵਾਜ਼ਾਂ ਮਾਰ ਰਿਹਾ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਦੀ, ਕੌਣ ਕੌਣ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਸੀ। ਇਹ ਜਿਹੜੇ ਅਬਦੁੱਲਾ ਸ਼ਾਹ ਗਾਜ਼ੀ ਹਨ, ਇਹ 92 ਹਿਜਰੀ ਵਿੱਚ ਕਰਾਚੀ 'ਚ ਆਏ, ਵਫਾਤ ਪਾ ਗਏ, ਔਰ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਵਾਸਤੇ ਦਫਨਾ ਦਿੱਤੇ ਗਏ। ਔਰ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਨਾਲ ਜਿਹੜਾ ਬਿਹਤਰੀਨ ਜਿਹੜਾ ਕਾਫਲਾ ਸੀ, ਉਹ ਅੰਬੀਆ ਦਾ ਸੀ, ਅੰਬੀਆ ਦਾ, ਔਰ ਉਸ ਕੋਲੋਂ ਨਾਲ ਹੀ ਉਹ ਲਿਆ ਹੈ, ਇਹ ਬਿਹਤਰੀਨ ਕਾਫਲੇ ਗਜ਼ਬਾ ਹਿੰਦ ਨੇ ਰਾਵਲ ਦੱਸਾ ਉਸ। ਔਰ ਇਹ ਗੱਲ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਦੇਵਾਂ, ਚੀਨ ਅੰਦਰੋਂ ਬਹੁਤ ਬੜਾ ਔਰ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਖੈਰਿਸਤਾਨ ਤੋਂ ਬਹੁਤ ਬੜਾ ਜਲੂਸ, ਚੀਨ ਤੋਂ ਵੀ ਔਰ ਖੈਰਿਸਤਾਨ ਤੋਂ ਵੀ ਬਹੁਤ ਬੜਾ ਜਲੂਸ ਜਿਹੜਾ ਹੈ, ਮੁਹੰਮਦੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਇਸਤਕਬਾਲ ਵਾਸਤੇ ਤਿਆਰੀਆਂ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੁਹੰਮਦੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਖੁਸ਼ਬੂ, ਉਹ ਖੁਸ਼ਬੂ ਛੁਪ ਨਹੀਂ ਸਕਦੀ, ਇਹ ਬਨਾਵਟ ਕੇ ਅਸੂਲੂ ਸੇ ਖੁਸ਼ਬੂ ਆ ਰਹੀ ਹੈ ਮੁਹੰਮਦੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ।